صباح الخير عليكم. اليوم ان شاء الله غادي نعمل لكم الدجاج بالطريقه ديال KFC كما وعدتكم، وان شاء الله غادي يعجبكم. تابعوني وتشوفوا. Bonjour mes amis, aujourd'hui on va faire le poulet de la façon KFC. Suivez-moi et regardez la recette petit à petit jusqu'à la fin. Merci. ما كان الدجاج غسلناه مزيان بالحامض والملحه. Après, une fois qu'on a bien lavé les cuisses de poulet avec du sel et du citron, on va mettre le cube de safran et dans le fond d'un saladier. غادي نديرو داك لو كوب ديال الزعفران في السالادير ديالنا، وغادي نزيدو معاه شويش ديال الابزار، un peu de piment, plutôt du poivron, et les épices de volaille, العطريه ديال الدجاج وشويش د الملحه، un peu de sel، وكنزيدو معلقه عامره ديال الفلفله حمراء، une petite cuillerée bien pleine de paprika rouge avec un peu de piment، شويش ديال الهريس ديال السودانيه، وواحد نحسبو 2 معالق كبار ديال الزيت البلديه، 2 grandes cuillerées de l'huile d'olive. On rajoute, mais moi j'ai rajouté aussi de la moutarde et de la moutarde en grains. زدت تا la moutarde وعصرت نص حامضه، donc un demi citron que j'ai pressé aussi, et j'ai rajouté 2 cuillerées de yaourt dans mes épices، 2 معالق ديال دانون مع لي زيبيس ديالي. دابا غادي نخلطوا هاد المجموعه ديال هاد العطريه كامله، وما نساوش نزيدوها شي شويش ديال المعدنوس avec un peu, sans oublier de rajouter un peu de persil. Donc on mélange le tout. تنزيدو معلقه ديال الثومه اللي انا كنصاوبها وكنعملها في الكونجيلاتور. On met un peu une grande cuillerée d'ail et on rajoute une grande cuillerée de vinaigre. وتنزيدو معلقه ديال الخل. كنبقاو نحركو تدريجيا هاد العناصر حتى تيندمجوا بعضياتهم. On mélange bien tous les ingrédients jusqu'à ce qu'ils prennent vraiment, ils se mélangent bien entre eux. Alors mon astuce, c'est que je rajoute la levure chimique dans ma sauce et je mélange. السر اللي عندي هو انني كنزيد الخميره الحلوه في هذيك لاصوص ديالي، ومن بعد ما كنسالي لو ميلونج ديال التحرك ديال هذا لو ميلونج تنقبض الدجاج وكنفلحو على 3 د المرات القدام ومن اللور باش كتدخلو ملي كندهنو بهاد لاصوص باش كتدخلو ديك العناصر كامله في قلب منه. Après je coupe mes cuisses de poulet, je fais des coupes dedans et des ouvertures pour aider la pénétration de la sauce à l'intérieur, et je enveloppe mes cuisses de poulet avec ce mélange. Voilà, une fois qu'on a tout fait, ça donne ça donne des cuisses qui se doublent de volume.
من بعد ما سالينا الدجاج ديالنا الفخيضات ديالنا لو فوليوم ديالهم علين كيدوبل بديك لي زانغريديون العناصر اللي خلطنا. دابا غادي نصاوبوا الطريقه ديال الفرينه اللي غادي نطغيو فيها لي كويس دو بولي باش ما كتبقاش ما فيها حتى شي مذاق. كنزيدوا فيها لي كوب ديال الفولاي، كنزيدوا فيها شويش ديال السودانيه. Alors on prend la farine, on met un cube de volaille, un peu de piment, un peu de poivre, شويش ديال الابزار، وكنزيدوا الثومه المحبوب يابسه، de l'ail séché et du sel الملحه، وكنزيدوا ديك النص د المعلقه اللي كانت بقات لنا ديال الخميره الكيماويه حتى هي. et on rajoute le reste de la levure chimique qu'on a déjà utilisé aussi dans tout ça. Et après on commence à mélanger notre farine pour qu'il n'y a pas les petites boules dedans. كنبقاو نحركو ديك الفرينه حتى تنحيدو الكويرات اللي كيقدر يكونوا في وسط منها. وما ننساوش بان الدجاج ديالنا راح نخليناه في الثلاجه، حبسنا تسجل وخلينا الدجاج ديالنا مده ساعه في الثلاجه باش كيشد راسو. Sans qu'on oublie que j'ai mis le poulet, les cuisses, pendant 1 heure dans mon frigo avant la friture. On prend des œufs qu'on salait et un peu de poivre aussi. كنقبطوا البيض ديالنا، عملت 5 د البيضات حيت ماشي كبار بزاف، وزدت معاهم شويش ديال الابزار وشويش ديال الملحه وطربتهم يديه بلا فورشيط هكا غير باش ما كيبقاوش مفارق البيض مع الصفر. من بعد كنقبطوا صافي، ما كنديروا حتى شي حاجه، كنبقاو نطلقوه ديك الفخاطات ديالنا كنديروهم في فرينه، ومن بعد كنديروهم في البيض، عاود كنردوهم في فرينه، ومن بعد عاود في البيض 2 مرات، وعاد كنديرهم في الزيت سخونه، ما تكونش سخونه بزاف باش ما تحرقش. Une fois que on a bien mélangé notre farine, on prend, moi j'ai mis 5 œufs et j'ai rajouté de l'huile, du sel et du poivre. Maintenant on met nos cuisses dans la farine, après dans les œufs, et après on les remet dans la farine, et après de nouveau dans les œufs, et après on les fait frire jusqu'à la fin. حتى الاخر المطاف تنساليو هادشي كامل بالقلي. Il faut surtout pas que le feu soit trop fort pour que l'huile ne brûle pas.
هذه هي النهاية. حنايا قليناهم ودرت لهم شويش ديال الكاتشوب ودرت الخس طوماط سوريس. كيجيو هاد المنظر كيجيو رائعين، كيجيو منفوخين ورائعين في الماكلة وما كيشربوش الزيت. Voilà mes cuisses de poulet KFC. Je les ai présentées avec un peu de salade tomate cerise et un peu de sauce selon les goûts. Voilà, je vous souhaite un bon appétit et à bientôt. تنقول لكم تبارك الله عليكم، وإلى فرصة سعيدة إن شاء الله مرة أخرى بحلقة واحدة أخرى إن شاء الله. يلا باي باي عليكم، تنحبكم، باي باي.